جنهن تان الصلوة والسلام عليڪ يا رسول الله جا انڪاري آهيو. ڪوڙ نه ڳالهايو، اسان انڪاري نه آهيون، پر اهي لفظ. تون سڄو ڏينهن درود پڙھ، ثواب ئي ثواب آ. سڄو ڏينهن درود پڙھ، ثواب ئي ثواب آ. جيترو وڌيڪ درود پڙهندين، ايترو توکي وڌيڪ ثواب ٿيندو، وڌيڪ برڪت ٿيندي. پر دين جي حڪمن ۾ گهٽ وڌائي جي قيامت تائين ڪنهن کي اجازت ڪانهي. بانگ به رسول واري. مري ويو مري ويو. بانگ به رسول واري. ڪلمو به رسول وارو. نماز به رسول واري. شريعت به رسول واري. حج به رسول وارو. روزا به رسول وارا. زڪوات به رسول واري. حڪم پيغمبر جا هلندا. ڪنهن جا حڪم هلندا؟ ڏاڍيان ڳالهاء، ڪنهن جا حڪم هلندا؟ جنهن تان الصلوة والسلام عليڪ يا رسول الله جا انڪاري آهيو. ڪوڙ نه ڳالهايو، اسان انڪاري نه آهيون، پر اهي لفظ اتي چئو جاتي چوڻا آهن. الله جو قسم کڻي ڪري چوان ٿو مان الصلوة والسلام عليڪ يا رسول الله جو انڪاري نه آهيان. پر اهي لفظ اتي چئو جاتي چوڻا آهن. بانگ کان اڳ ۾ پيغمبر جو حڪم ڪونهي، تون ثابت ڪر رسول جو حڪم هجي ته بانگ کان اڳ ۾ تون صلوة و سلام چئو. پروردگار جو قسم کڻي، الله جو قرآن هٿ ۾ کڻي هن جلسي ۾ اعلان ٿو ڪيان، مان صبح کان پنهنجي مدرسي ۾ شروع ڪرائي ڏيندس. عاشق رسول اهو آ جيڪو پيغمبر جي دڳ تي هلي. جيئن حضور چيو آ اهو سچ آ. سائين جن ٿا فرمائن، منهنجو مرشد ڪريم ٿو فرمائي، قبلو سائين ٿو فرمائي. سڄي ڪائنات جا پير فقير گڏ ڪر منهنجي مٺڙي محمد جي مٽ ڪوئي ناهي. چئو مديني جو سائين سڀ کان مٿي. چئو چئو مديني جو سائين بلند آواز سان. مديني جو سائين سڀ کان مٿي. هي منهنجو عقيدو آ، هي منهنجي استادن جو عقيدو آ، هي منهنجي مرشدن جو عقيدو آ، هي منهنجي اڪابر جو عقيدو آ. هي هر ديوبنديء جو عقيدو آ. هي منهنجو عقيدو آ. سڀ نبي گڏ ڪر، سڀ رسول گڏ ڪر، سڀ پير گڏ ڪر، سڀ پيغمبر گڏ ڪر، 14 طبق گڏ ڪر، حور و فلڪ گڏ ڪر، خدا جي خلقيل سڄي خدائي گڏ ڪر، پاڪ محمد کان مٿي ڪوئي ڪونهي. چئي ڏي ته حضور سڀ کان مٿي آ. مان آواز ٻڌڻ ٿو چاهيان. حضور! مان ٿو چوان ته رسول کان ثابت ڪر. مان ٿو چوان ته رسول کان ثابت ڪر. بانگ حضور شروع ڪرائي ۽ حضرت بلال کي بانگ محمد ڪريم پاڻ سيکاري. حضور کان مٿي ڪوئي ڪونهي نه. ڳالهايو ڇو نٿا؟ حضور کان مٿي ڪوئي ڪونهي نه. اي منهنجو واعظ ٻڌو پوء چاچي وارن کي ٻڌايو. ڪوئي جهيڙو ڪونهي. ڏيکارين صحيح سند سان. وٺي اچو نه اسان وٽ. چانهه پيارينداسين دوڌ پتي. ماني به کارائينداسين زبردست جيڪا پسند جي ماني هوندن. عزت ڪنداسين، احترام ڪنداسين، گٿو لفظ به نه ڪڍنداسين. مون وٽ سڀ حديثن جا ڪتاب پيا آهن. ڪو ڏيکاري ته مديني جي سائينء حڪم ڪيو هجي ته بانگ کان اڳ ۾ صلوة و سلام چئو ته اسان چوڻ جي لاء تيار آهيون. جيڪڏهن بلال بانگي کي حضور اهو حڪم ڪيو هجي يا بلال بانگي ائين ڪيو هجي. بلال جو نه چيو ته معنيٰ اهو به گستاخ آ. تون بلال کان به چڙهيل آن ڇا؟ ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪر. ڄٽن جي چوڻ تي نه لڳ. مصيبت اها آهي جو هن وقت ماڻهو حقيقت کي ٻڌڻ ۽ سمجهڻ جي لاء تيار نه ٿا ٿين. ها حضور جو حڪم آ ته جڏهن منهنجي روضي جي زيارت ڪرڻ اچو ته پوء اتي اهي لفظ چئجو، الصلوة والسلام عليڪ يا رسول الله، الصلوة والسلام عليڪ يا حبيب الله. الصلوة والسلام عليک يا خير خلق الله. ها ها مان ٽيهون پنٽيهون سال آ تقريبن ٽيهون پنٽيهون سال آ جو مان هر سال مديني ويندو هان. ٽيهون پنٽيهون سال آ جو منهنجو الله مان کي هر سال گهرائيندو آ. ۽ مان به جڏهن پاڪ محمد مير جي پاڪ روضي جي زيارت جي لاء ويندو هان، سائين جن جي قبر مبارڪ جي سامهون ۽ روضي مبارڪ جي سامهون به مان به ائين ئي چوندو هان، الصلوة والسلام عليک يا رسول الله، الصلوة والسلام عليک يا حبيب الله، الصلوة والسلام عليک يا خير خلق الله. جاتي لفظ چوڻا آهن اتي چئو. يار اها چڙڻ جي ڳالهه ناهي الله جو قسم سمجهڻ جي ڳالهه آ.